اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم الله الرحمن الرحيم۔ سید تھوڑی جلدی کریں۔ بانیانِ صف اعزاز دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، تہاݙے چہراں توں واقف نہ، نہیں پتہ تہاݙی تعداد وچ کتنے مسلک دے لوگ ہن، پر یقین ہے ہو وسدے گھراں دے لوگ۔ تے دل دی دعا ہے، مولا تہاکوں وسدا رکھے۔ میرے سمیت وارثاں آلے ہو تے شالا وارثاں آلے رہو۔ میں انہاں مرحومین دا تہاݙے سامݨے ذکر کیتا ہے جنہاں دا فاتحہ پڑھݨ آلا کوئی نہیں۔ سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین، ذاکرین، مومنین، علماء حقہ واسطے، تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ وعدہ وفا ہو ڳیا۔ تقریباً ہر پڑھݨ آلے دی اڄ دی مجلس وچ پیار اتنا کریندے جو بحیثیت بانی حاضری ہے۔ کافی دیر دا ذکر سݨݨ لڳے ہو، تھوڑی دیر میں وی منبر تے ٻیٹھاں تے محسوس کیتم ذکر سݨݨ ڄاݨدے ہو۔ تے دل دی دعا ہے، شالا ایہو ذکر، ایہا عزاداری 12ویں دے آوݨ تک تہاݙیاں نسلاں چ آباد رہوے۔ میں دنیا دی کوئی ڳل کیتے بغیر، کیونکہ ڈھیر سارا وقت ہو ڳئے، ہݨ مجلس آخر اچ داخل ہے، ہک بھرا آخر تے آ کے پڑھݨے۔ تے میں چاہنداں جیڑھے مقصد واسطے میکوں یاد کیتا ڳئے، ہک جملہ مصیبت دا۔ کوئی بعد اچ آوݨ آلیاں دا ذمہ دار نہیں۔ پہلے لفظ توں جیڑھے نال ہو کوشش کریساں، پڑھݨا تھوڑا ہے پر اتنا پڑھ ونڄاں تہاݙی اکھ دا وضو وی ہووے۔ تے جیڑھے مقصد واسطے اللہ اے ہتھ ݙتے نی، حسین دی قبر نال مس ہوون۔ مصائب وچ ہوندا رووݨ ہے۔ اگر رووݨ واسطے آیا ٻیٹھا ہیں، تاں جنہاں کوں رووݨ ہی، او فرمیندن، ساݙے ݙکھاں چ ایویں رووو جیویں ٻڈھڑی ماء جوان پتر دی لاش تے روندی ہے۔ میں مجلس شروع کر ݙتی ہے۔ تساں سمجھ سڳدے ہو، میں تہاݙا ہک سیکنڈ ہی ضائع نہیں کیتا۔ ایویں رووو، ٻولو میرے نال، جیویں ٻڈھڑی ماء، تھک ڳئے ہو، جوان پتر دی لاش تے روندی ہے۔ میں تہاݙے واسطے پیا پڑھداں، تاں ہر سوال میں رکھݨا ہی تہاݙے تے ہے تاکہ تہاکوں سمجھ آوے۔ میݙا پہلا سوال، اللہ نہ کرے پتر مر ونڄے، کیا پیو نہیں روندا؟ ٻولو۔ بھیݨیں، ہاں؟ لفظ ہوندن، کوئی پتھر نہیں ہوندے۔ تہاݙا ٹھڈا ساہ نکلے، ثواب میرے بابے دی قبر تے پہنچے۔ بابا پڑھدا رہندا ہا، اگر کوئی رووݨ ݙیوے تاں بھیݨ دی قبر وی روندی ہے۔ کہیں کوں تاں سمجھ آئی ہوسی، تہاݙی زندگی ہووے، جوانی ماݨے بھائی۔ اگر کوئی رووݨ ݙیوے، بسم اللہ کرنا، بھیݨ دی قبر ہی روندی ہے۔ علی دی دھی دی اپݨی قسمت۔ کیا بھرا نہیں روندے؟ ٻولو چاچا، روندے نا؟ اچھا، وت ممبر گواہ ہے، اے جیڑھے رشتاں دی میں ڳالھ کیتی ہے، اے ٻہوں قریب دن، اے تاں روندے ہی روندن۔ میں آہدا رہنداں، بندہ اتھوں انسان ہووے نا، تے کہیں تریجھے دے جنازے تے ونڄ کھڑے، جیندے نال رشتہ واقفیت نہ ہووے، اتھائیں بندہ اے لڳداں دے ویݨ سݨ کے وی رو پوندن۔ ایویں ہے نا، کوئی ݙکھا ویݨ چا کرے، بندے رو پوندن۔ میں سوچیندا ریہاں، جݙاں روندا ہر کوئی ہے، وت اے کیوں آکھن اے جو ساکوں ایویں رووو جیویں ماء روندی ہے؟ جیڑھے سمجھائے وت منہ چوہائے دا حق ادا کرے۔ ایں نتیجے تے پہنچاں، باقی سارے روندن صرف موقع تے۔ انہاں دے رووݨ دی کوئی حد ہوندی ہے، ہک ݙینہہ روسن، ہفتہ روسن، مہینہ روسن۔ ضلع جھنگ آلیو، انہاں رشتاں چوں ہک ماء دا رشتہ ہے، جیڑھی جے تک جیندی ہے۔ ماء او تک روندی ہے، جے تک جیندی ہے، ٻولو، روندی ہے۔ میں فطرت تے مجلس پڑھدا پیاں تاکہ تہاݙے مزاج تیار ہوون۔ میں تہاݙی فطرت وچ تہاکوں سمجھا کے مصائب دی سطر پڑھاں، ذکر تاں کربلا آلاں دا ہووݨے نا۔ تے فطرت وچوں اے فطرت تے پتر مر ونڄے تاں بندے حادثے دے وچ ہی مر ونڄے، اطلاع پیو کوں ݙیندن چا، بھراواں کوں ݙسیندن چا۔ میݙی گواہی ݙیوائے جو فطرت تے پڑھدا پیاں، جݙاں ماء دی واری آندی ہے، وت دھاݨا مار کے آہدن، ایکوں کیویں ݙسیسوں؟ آخر کہیں نہ کہیں طریقے نال وفی ݙسݨا تاں ہوندے، پر کݙاں وی کوئی سدھے لفظاں نال ماء کوں ونڄ کے نہیں آہدا تیݙا پتر مر ڳئے۔ پہلے کوئی وݙا خاندان دا بزرگ بھیجیسن، تساں کہیں طریقے نال ݙسو۔ او ونڄ کے پہلے ماء کوں آکھسی تیݙے پتر دا ایکسیڈنٹ ہوئے۔ طبیعت ڈاکٹراں ٹھیک نہیں ݙسی، توں ماء ہیں تے ماء دی دعا او خالی نہیں ولیندا۔ دعا کر تیݙے ٻچڑے کوں خیر ہووے۔ 5 منٹاں توں بعد کوئی ٻئی تسلی ݙیسی۔ کیوں بھئی؟ میں آہدا رہنداں، ست سمندر پار ہی پتر رہندا ہووے نا، بخار ہی تھی ونڄے تاں ماواں دے دل کوں پتہ لڳ ویندے۔ اڄاں او سچیندا ودا ہوندے، ہݨ کہیں طریقے نال ݙساں چا۔ اوہا ماء منہ تے ماتم کر کے آہدی اے، ٻجھارتاں نہ ٻجھا، میݙے دل کوں پتہ لڳ ڳئے۔ میݙا ہاں ݙسیندا ہے، میݙے اللہ دے خیر دو خیر کوئی نہیں۔ تاں میݙے آکھݨ دا مقصد، اے 4-5 منٹ تہاݙے گھنݨ دا مقصد، ماء جے تک جیندی ہے، ٻولو، روندی ہے۔ اچھا، میکوں تساں ݙساؤ، جیڑھی زندگی بھر روندی ہے، او موقع تے نہ روندی ہوسی؟ طیب، روسی نا؟ جے سچ پچھدے ہو تاں موقع تے ڈھیر رووݨ بݨدا ہی ماء دا ہے۔ موقع تے ماواں ڈھیر روندین۔ کربلا دے شہید 72 ہن، ہݨ تیݙی توجہ کہیں ٻئے پاسے نہ ہووے۔ تے 72 وچوں ذکر گھٹ کیتا ویندا ہے۔ میں اڄ ݙو انہاں شہیداں دا تذکرہ کرینداں جنہاں کوں ماء موقع تے وی نہیں رنی۔ ہݨ ایݙے سمجھاوݨ توں بعد اوندا اپݨا نصیب جیڑھا نہیں سمجھ سڳا۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ کون ہن؟ کہیں کوں نہ سمجھ آئی ہووے تے او انتظار اچ ٻیٹھا ہووے جو ݙسیسی تاں میں روساں، تاں میں تعارف کرینداں، ہن سکے بھرا۔ وݙے دا ناں ہے عون، چھوٹے دا ناں ہے محمد۔ حسین دی اوں بھیݨ دی جوڑی ہے جیڑھی حسین دے مشن دی ودھ دی بھائیوال ہے۔ میں ادھ دی نہیں آکھا، میں آکھے ودھ دی بھائیوال۔ اے منبر حسین ہے۔ درجات بلند ہوون، قبر روشن ہوونے میرے چاچے ہوݨاں دی، سید نیاز حسین شاہ بیہل آلے۔ کیا کمال ذاکری جیڑھی بزرگ کر ڳئے۔ میرا چاچا مرحوم منبر تے رو کے پڑھدا رہندا ہا، حسین دے عزادارو، اے ادھ دی بھائیوال ہئی حسین دے سجدے تک۔ تے شام غریباں جیڑھے ویلے سر دی چادر ݙتی ہیس نا، اوں ویلے توں بعد اے ادھ دی نہیں، اے ودھ دی بھائیوال ہے۔ حق بݨدا ہے انہاں دا ذکر ہووے، ہر مجلس اچ ہووے، جو ایں سئیݨ دا حصہ جو ڈھیر ہے دین دی بقا واسطے، جیں نسل ہی قربان کر چھوڑی، اوندے ٻچڑاں دا تذکرہ ہی نہیں تھیندا۔ اے تہاݙے سامݨے محرم دے ایام وچ وی انہاں دا تذکرہ نہیں تھیندا۔ میݙی ذاکری دی شکر وی، کیونکہ تہاݙی ایں دھرتی تے ایں جھا تے میݙی پہلی حاضری ہے۔ ذاکر میں نواں نہ، میں چوتھی نسل توں ذاکر ہاں۔ تاں کہیں کوں نہیں پتہ تاں میں ݙسینداں، میݙی ذاکری دی شکر عالیہ سئیݨ دی مزار تے ہے۔ اڄ ذاکر نہیں پڑھدے تے ایں وجہ توں نہیں پڑھدے، جنہاں کوں ماء نہیں رنی۔ ساݙے کول سݨ کے پتہ نہیں کوئی رووے نہ رووے۔ میں بی بی the ذاکر ہاں تے میں شام بی بی the قبر تے ٻہہ کے انہاں دے ݙکھ پڑھݨ توں پہلے اجازت ہی گھدی تے دعا ہی گھدی، بی بی توں نہ رنی۔ میں تیݙا ذاکر ہاں، تیݙے پتراں دے ݙکھ پڑھݨا چاہنداں، میݙی زبان اچ اتنا اثر ݙیویں، تیݙے بھرا دے عزادار تاں رو پوون۔ فخر نال حسینی سݙویندے نا، سارے حسینی ہو نا؟ اتھاں کوئی شیعہ نہیں، اتھاں کوئی سنی نہیں۔ اے پنڈال ہک بݨا ہوئے، ایندے اندر ساراں دا ہکو رشتہ ہے تے اوں رشتے دا ناں ہے حسینیت۔ تے میکوں آپ کوں سید ہووݨ کول زیادہ حسینی ہووݨ تے ناز ہے جو میں حسینی ہاں۔ تساں حسینی ہو تے میں غلط پڑھاں، میں حسین دا مجرم۔ 10 محرم کوں سب توں اوکھا حسین اکبر دی لاش تے ڳئے تے حسین دی قبر تے ہتھ رکھ کے پیا آہداں، پر حسین اتنا اکبر کوں نہیں رنا جتنا بھیݨ دے پتراں کوں رنا۔ تے کیویں ہو سڳدا ہے جنہاں کوں حسین رووے، اڄ حسین دے عزادار نہ روون؟ ماء دا ہک پتر ہی مر ونڄے نا، مجلس شروع ہݨ تعداد ڈھیر ساری ہو ڳئی۔ ہک پتر ہی میں آکھے مر ونڄے نا، اے فطرت ہے، اگر ماء پتر کوں نہ رووے، سکتے چ لڳی ونڄے، ڈاکٹر آہدن ایکوں رواؤ۔ کہیں نہ کہیں طریقے ایندی زندگی چاہندے ہو تاں ایکوں رواؤ، نہیں تاں ایندا جگر پھٹ ویسی۔ ایندا جنازہ پتر کولوں پہلے اٹھسی۔ میں آکھیا، ہک مر ونڄے، ماء نہ رووے تاں مرݨ دا خطرہ ہوندا ہے۔ ڳالھ تیݙے تے مک ڳئی۔ ݙیکھ کربلا دی ماء دی جرات، حسین آیا کھڑے ݙو دی خبر گھن کے۔ بھیݨ کول آ کے آہدے، ٻچڑاں دی مکاݨ جھل۔ میں توڑ تک ہر منہ چوں ہے سݨنا چاہنداں۔ اگر کائنات اچ کوئی ٻئی اے جیہاں حوصلے آلی ماء ہے تاں بے شک نہ روویں۔ بھرا آہدے پتراں دی مکاݨ جھل، بھیݨ چار قدم پچھاں تے ہٹ کے آہدی ہے، پہلے اے ݙسا دین بچ ویسی آ؟ جیڑھے سمجھے ہو، جیڑھے سمجھے ہو۔ سید آہدے، تیݙی قربانی اللہ قبول کیتی۔ آ مکاݨ جھل۔ اچھا، اے جیڑھے ویلے دی میں ڳل پیا کریندا نا، اوں ویلے حسین بادشاہ صرف ہک کوں گھن آیا، تے گھن وی ہک کوں آئے، چھوٹے کوں، جیڑھا گنج شہداء اچ دفن ہے۔ جیڑھے زوار کوئی ٻیٹھے ہو، میری گواہی ݙیوائے، جیڑھا وݙا شہزادہ ہے، شہزادہ عون، ایندی قبر علی اکبر دی جاگیر دے وی ٻاہر ہے۔ حسین صرف ہک کوں گھن کے آئے تے بھیݨ کوں آکھس، بھیݨ ٻچڑاں دی مکاݨ جھل۔ مجبور ایں واسطے کیتس، ماء اے، متاں دل پھٹ ونڄس، متاں مر ونڄے۔ بابا پڑھدا رہندا ہا، وت اپݨے آپ وچ آکھس، حسین اے مر ڳئی، وت ہر شے مر ویسی۔ میری سیݨ آہدی ہے، حسین میرے رووݨ دے حق اچ ہیں یا انہاں کوں روواں؟ سمجھائے حسینیو، میݙے رووݨ دے حق اچ ہیں یا انہاں کوں روواں؟ فرمیندن، جے سچ پچھدیں، میں حسین چاہنداں توں رو۔ میݙی سیݨ بھرا دی ݙاڑھی چمی، ادب دا سر جھکا کے ایویں ہتھ ٻنھ کے آہدی اے، وت منت کریندی آں، انہاں دے رووݨ واسطے توں مجبور نہ کر۔ توں رووݨ دے حق اچ ہیں، میں تیݙے نال وعدہ پئی کریندی آں، کہیں رووݨ ݙتا نویکلی تیکوں روساں۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق بݨدا۔ اگر کہیں میکوں رووݨ ݙتا، نویکلی تیکوں روساں۔ اللہ بڑا مقدس رشتہ بݨائے اس دھرتی آلیو، بھیݨ تے بھرا دا۔ میرے نزدیک اے کائنات دا سب توں عظیم رشتہ ہے۔ پر جیڑھی ساݙی حد دی ڳالھ ہے نا، اساں جتنے ہی ہیں، بھیݨ بھرا دی ساݙی صرف محبت ہے۔ میکوں ایں پاک ذکر دی قسم ہے، ایں بھیݨ واسطے محبت تھوڑا لفظ ہے۔ محبت کول اتلا درجہ ہے مودت دا۔ چاچا، ایندے واسطے اے وی تھوڑا ہے۔ آخری درجہ ہے فنا۔ کوئی ہے ایں تعداد جیڑھا فنا سمجھدے؟ ایندے کول کوئی ودھ درجہ ہووے ہا، اتھاں میں او آکھاں ہا۔ اے حسین تے فنا ہئی۔ میں اس انداز نال تیکوں فنا سمجھینداں جو تیݙے ٻچیاں کوں سمجھ آوے۔ مچھلی پاݨی چ فنا ہے۔ تاں پچھیں ہی جیڑھے ٻیٹھے ہو، پہلے عزادار توں گھن کے ساراں واسطے جو پڑھدا کھڑاں، میکوں تساں ݙساؤ، ڳالھ تہاݙے تے مک ڳئی، مچھلی کوں جو پاݨی چوں کڈھو، کے تھیسی؟ ہاں؟ مچھلی پاݨی چ ہی مر ویندی ہے، پر جݙاں پاݨی چوں ٻاہر کڈھسو، وت ایویں نہ مرسی، تڑپ تڑپ۔ اتھاں میں کہیں ذاکر عالم دا ناں چا کے لفظ پڑھاں نا، شیعہ سنیو، تساں چپ کر کے سݨو ہا تاں ݙکھ نہ لڳے ہا۔ جیڑھا تہاݙے وچ موجود ہے، میݙا عقیدہ ہے، رت رووݨ آلا سید سجاد، تیݙا او چوتھا امام آہدے، میں موقع دا گواہ ہاں۔ میݙی پھپھی عالیہ میݙے بابے حسین تے ایں حد تک فنا ہئی۔ سجاد آہدے، 10 محرم آلے ݙیہاڑے پتھر میݙے بابے حسین کوں لڳدے ہن، خون میݙی پھپھی دے سر چوں۔ تیر میݙے بابے حسین کوں لڳدے ہن، زخم میݙی پھپھی دے بدن تے کھڑ ویندا۔ میݙی سیݨ آہدی ہے، حسین، تیݙی منت دی لوڑ نہیں۔ اتھاں حسین آکھے نا، بھیݨ، توں اکبر کوں تاں رنی۔ میݙی سیݨ آہدی ہے، اوکوں تاں رنی آں، او میݙا پتر ہئی۔ حسین آہدے، اے تاں چھوٹے ہن، انہاں کوں کیوں نہ روندی؟ میݙی سیݨ آہدی ہے، اوکوں پتر بݨا کے بھیڄیم تے انہاں کوں اکبر دا صدقہ بݨا کے بھیڄے۔ تے حسین، میں سیدزادی ہاں، میں علی دی دھی ہاں، میݙے تے صدقہ حرام ہے۔ حسین، میں صدقے کوں یاد کر کے کیوں روواں؟ سید آہدے، بھیݨ، توں انہاں کوں تاں رنی جنہاں نال ساݙا خون ہی نہ ملدا۔ میݙا جیڑھا اصل وقت ہئی، او ٻہوں پہلے دا ہئی۔ اے صرف بھرا ہن، نبھدی نئی، اتنی دیر ٻہہ ڳیاں۔ ہݨ وی میں سفر کرݨے، میں پڑھݨا ایہو کجھ ہئی جیڑھا ٹائم تھیا کھڑے۔ میں خلوص نال پیا پڑھداں۔ اے میݙا مولا ڄاݨدے جو میں کتنے خلوص نال نوکری پیش پیا کرینداں۔ سید آہدے، انہاں کوں رنی جنہاں نال ساݙا خون وی نہ ملدا۔ تاں ہݨ میکوں تساں ݙساؤ، کیا جان کوں نہیں رنی؟ ٻولو۔ حر کوں؟ ہاں؟ جیڑھا ایں ذکر اچ، ایں منبر تے کجھ وی اپݨی طرفوں پڑھے، او لعنتی ہوندا ہے۔ اتھاں غلط پڑھݨ دا تک ہی نہیں بݨدا۔ جو بندہ ہک ہک لفظ دا جنہاں دا ذکر کریندے، انہاں کوں جواب دہ ہوندا ہے۔ حر کوں ایویں رنی ہے جیویں سکیاں بھیݨیں روندیاں۔ میݙی سیݨ آہدی ہے، حسین، میں انہاں کوں رنی ہاں، پر انہاں کوں میں ایں واسطے رنی ہاں جو انہاں تیݙی نصرت کیتی ہے۔ اے لفظ سمجھ آوے؟ اے ہے اوکھا، پر معرفت آلاں کوں ضرور سمجھ آسی۔ انہاں تیݙی نصرت کیتی۔ حسین آہدے، میݙی نصرت دی وجہ توں روندی تاں انہاں کوں ڈھیر رو۔ میݙی سیݨ آہدی ہے، ڈھیر رووݨ دی وجہ؟ حسین آہدے، نصرت میݙی ساراں کیتی ہے، پر میݙی نصرت دی تس دی وجہ توں بھاویں جوان ہن، او تھوڑے فاصلے تے ونڄ کے لہہ ڳئن۔ تے میکوں تیݙے برقعے دی قسم ہے، اتنے فاصلے تک تاں میݙے عباس وی میݙی نصرت نہیں کیتی۔ اے ہر کہیں توں دور ونڄ لتھن، جتنے فاصلے تک تیݙے پتراں میݙی نصرت کیتی۔ بابا پڑھدا رہندا، وت حسرت بھری نگاہ بھیݨ دو ݙیکھ کے آہدے، بھیݨ، اگر ایویں نہ روندی، او ویر ہو کے نہیں، شبیر ہو کے نہیں، امام ہو کے آہداں رو نہیں۔ عالیہ، ہک دفعہ ݙیکھ نا، اے تیݙا چھوٹا پتر ہے۔ ہک دفعہ ایندا سر تاں جھولی چ پا۔ اے حسرت تاں نہ راہویس جو ماء آخری ویلے میݙا سر ای جھولی چ نہ پاتا۔ اے فطرت ہے، چھوٹی اولاد ٻہوں پیاری ہوندی ہے۔ اولاد کوئی کوڑی نہیں ہوندی۔ مثال ہے جو اولاد گناہواں نال ہی پیاری ہوندی ہے، پر چھوٹی اولاد ٻہوں پیاری ہوندی ہے۔ تے ڳالھ تیݙے تے مک ڳئی، پتر چھوٹا ہووے تے وت زخمی ہووے۔ ماء پتر کوں اونویں چمدی ہے تے اتھاں چمدے چمدے رڄدی نہیں۔ پر میکوں کربلا آلاں دی قسم، میݙو ݙیکھو نا، جیڑھا ویندے پئن انہاں کوں ݙیدھے ہو، میں کھڑاں تہاݙے واسطے، میݙو نیوے ݙیدھے۔ میݙی سیݨ پتر کوں چما نہیں۔ میں انہاں لفظاں تے دیواراں ہلدیاں ݙٹھین، تیݙا دل ہلسی تاں تیݙے منہ چوں ہائے نکلسی۔ میݙی سیݨ جݙاں بھرا آکھے سر جھولی چ پا، سر جھولی چ پاتس، چما نس۔ ایویں ونگرے والاں چوں ہتھ پھیر کے آہدی ہے، جݙاں وݙے بھرا کوں ملیں، ݙس چھوڑیں، میں کھیر بخشی ٻیٹھی۔ کوئی کائنات دا امیر بندہ ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلی۔ بھرا کوں ݙسیں، ہݨ کھیر بخشی ٻیٹھی ہاں۔ میݙا ٻچڑا، کوئی وصیت، اتھاں میں چھوٹے دی وصیت لفظاں چ پڑھساں۔ زندگی ہوئی، ہمت ہوئی، تاں وت ویݨ دے وچ وݙے دی وصیت پڑھ کے میں منبر حوالے کریساں۔ ٻچڑا، کوئی وصیت؟ شہزادہ آہدے، اوہا وصیت جیڑھے میݙے بھرا دی وصیت۔ کیڑھی میݙا ٻچڑا؟ شہزادہ آہدے، اماں، مدینے ونڄیں، بابے کوں سلام ݙیویں۔ وت حسرت بھری نگاہ ݙیکھ کے آہدے، اماں، میں تیݙا چھوٹا پتر ہاں۔ اے نہ آہدا توں میکوں رو، اے نہ آہدا توں میکوں چم۔ اماں، آہدا ایہو کجھ ہاں، میݙے نال وعدہ کر، جیندا صدقہ بݨا کے ساکوں میدان بھیڄا ہاوی، اماں، تیکوں اوں اکبر دا واسطہ ہے، مدینے ونڄ کے بابے کوں ساݙی موت دا ݙسیں، اپݨی چادر دا۔ اماں، متاں ساݙا بابا مرݨ توں پہلے مر ونڄے۔ اڄ ذکر انہاں دا تھوڑا کیتا ویندے نا، ایں واسطے تہاکوں سمجھ نہیں آندی پئی، پر ایں سائݨ دا حصہ ٻہوں ڈھیر ہے۔ ایندا حصہ بھلایا نہیں ونڄ سڳدا۔ بس ہݨ آخری لفظ، 3-4 منٹاں دی تمہید، 8-10 منٹاں دی بقایا مجلس۔ ہر ماء پتر کوں ٹورا تاں میں تھوڑے جیہے لفظاں چ ݙسݨا چاہنداں، آخر ایں ماء پتر کوں کیویں ٹورا؟ ٹورا ݙوہاں کوں ہس۔ متاں سمجھائے جو میݙے سائݨ دے پتراں دی کوئی زیادہ عمر ہے، وݙا 10 سالاں دا ہے، چھوٹا 8.5 یا 9 سالاں دا ہے۔ جھنگ آلیو، 9-10 سالاں دا ٻال سکول ہی ونڄے نا، اے فطرت ہے، حالانکہ ماء کوں پتہ ہوندا ہے ہݨے ول آسی۔ سکول ویندے ہوئے ٻال کوں ماء کئی دفعہ چمدی ہے۔ چاچا، اڄ تیݙی موجودگی چ میں کوشش کریساں اے آلے لفظ اونویں ادا کراں، جرات میݙی نہیں، پر میں کوشش کریساں اونویں پڑھاں جیویں میݙا بابا پڑھدا ہا۔ میں انہاں دے لہجے چ ادا کرݨا چاہنداں۔ میں آکھے ٻال سکول ہی ونڄے نا، ماء کئی کئی دفعہ چمدی اے تے اے ݙوہیں پئے ویندے ہن موت آلے پاسے۔ بابا پڑھدا رہندا ہا، ماء ٹرے نا، میݙو ݙکھائے بھئی اگر رووݨا چاہندے ہو، ماء ٹرے نا، ٹرے ݙوہیں کٹھے ہن۔ چھوٹا ماء دے کولوں آ کے اڳاں گزر ڳئے، وݙا کول آ کے کھڑ ڳئے تے رخسار تے ہتھ رکھ کے آہدے، چم گھن، متاں وت اے جھا چمݨ دے قابل نہ ہووے۔ امیر ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلے۔ متاں وت اے جھا، ٻولو نا، چمݨ دے قابل نہ ہووے۔ میݙی سئیݨ ٻئے پاسے منہ کر کے آہدی، عون، علی دی دھی کول منہ چماوݨ مذاق ہے؟ میݙو ݙیکھو، چمیندا کس نال ہے؟ شہزادہ آہدے لباں نال۔ چار قدم پچھاں تے ہٹ کے آہدی ہے، تیں کݙاں نہیں ݙٹھا، انہاں لباں نال میں حسین کوں چمدی۔ انہاں لباں نال میں اکبر کوں اکبر سمجھ کے نہیں، نانا محمد سمجھ کے چمدی ہاں۔ مایوس ہو کے ٹرے۔ ہݨ آ ڳئی ہے، میں ݙٹھے میݙا بھرا گزر ڳئے، تاں میں ہݨ ہکو ویݨ ہی کرݨے، میں مکیساں تاں آ ویسی۔ مایوس ہو کے ٹرے، میݙی سئیݨ آہدی ہے، گھبرا نہیں، چاہندے نا میں چماں، وت ݙوہیں کول آؤ۔ ݙوہیں قریب ہن، میݙی سئیݨ آہدی ہے، ایں قابل بݨو۔ تساں منہ چمݨ دے آہدے ہو، جݙاں تساں قابل بݨسو، بتول دی دھی ہو کے وعدہ کریندی ہاں، قبر دی مٹی چمساں۔ سر جھکا کے آہدن، اماں کیویں ایں قابل بݨسوں؟ میݙی سئیݨ آہدی ہے، میدان ویندے پئے ہو، وت سݨ گھنو، میݙیاں ہک نہیں، چار شرطاں۔ کتنیاں بھئی؟ انہاں تے میں مجلس پڑھنی ہے، انہاں کوں پورا کرو چا۔ وعدہ کریندی ہاں، جݙݨ وی شام اچ ولساں، تہاݙیاں قبراں ڳول کے مٹی چمساں۔ شہزادہ آہدے، اماں حکم۔ بی بی آہدی ہے، پہلی شرط ہے، تساں اکبر دی جاگیر دے اندروں نہیں لہݨا۔ اکبر دی جاگیر دے ٻاہروں لوائے، حسین نہ آکھے، 30,000 ݙے کے ٻچڑے سمائے۔ تساں تاں پہلے ویݨ تے ہی مل پا چھوڑا ہے۔ نوکر ہاں، نوکر۔ بی بی آہدی ہے، پہلی شرط ہے، میݙے اکبر دی جاگیر دے اندروں نہیں لاہݨا۔ میں ادھ ݙتا ہے، متاں تہاݙا ماما آکھے ادھ ݙے کے نسل چا سمائیے۔ اے ہئی ماء دا حوصلہ۔ ٻال ہن، پر ہن علی دے نواسے۔ ݙوہیں قدماں تے ہتھ رکھ کے آہدن، اماں، اساں جعفر طیار دے پوترے ہیں۔ اماں، اے 12 مربع میل جاگیر ہے، اگر توں آکھیں اساں نجف دے ٻاہر ونڄ لاہسوں۔ آکھو چا نا، تہاݙے حوصلے توں صدقے۔ اماں، تعمیل ہوسی۔ ٻیا حکم؟ ماء دی ݙوجھی شرط ݙسݨ توں پہلے میں تہاݙے ایں غیور مجمع کوں کربلا آلاں دی تس ݙسیناں۔ اے ٻال ہن، ݙس ڳیاں، ہک 9 سالاں دا، ہک 10 سالاں دا۔ علماء دے سر تے قرآن رکھ کے پچھ، 10 محرم دی رات توں جواناں دی اے حالت ہئی، جیڑھا ہونٹ بند کرے ہا، کھول نہ سڳدا، جیڑھا کھولے ہا، او بند نہیں کر سڳدا۔ ماء حکم ݙتا نے، اکبر دی جاگیر دے ٻاہر لاوݨے تے ݙوہیں لتھے وی ٻاہر ہن، لتھے وی ٻاہر ہن۔ دریا کول گزر کے ڳئن، جنگ کریندے ڳئن، تسے جو ہن، حق بݨدا ہانے پاݨی پیون۔ غازی دی قسم ہے، جݙاں دریا کول گزردے ہن، ݙوہیں اکھیں تے ہتھ چا رکھدے ہن۔ ایں واسطے ہتھ رکھدے ہن، ماء ݙوجھی شرط ایہا رکھی ہئی، میکوں کوئی نہ ݙسے، عالیہ دے پتراں پاݨی دو ݙٹھا ہے۔ آہدی ہے، پاݨی دو نہ ݙکھائے، میݙے کھیر دی لڄ رکھائے۔ چھوٹا آہدے، توں ݙیکھݨ دا آہدیں، اساں سچیسوں نہیں۔ ٻیا حکم؟ میݙی سئیݨ آہدی ہے، منیندی آں، ݙاڈھے تسے ہو۔ میݙے ٻچڑے، اڳوں 9 لکھ فوج کھڑی ہے۔ اے نہ گھبرائے جو اساں کلھے ہیں۔ ماء ہو کے تہاکوں ݙسیندی پئی آں، تساں جتھاں لاہسو، تہاݙے ہک پاسے نانا نبی آسی، ٻئے پاسے نانا علی آسی، پتھراں دا میں ضامن ہاں۔ بی بی آہدی ہے، ایویں نہ آسن، او تہاݙے واسطے پاݨی گھن آسن۔ بی بی آہدی ہے، جݙاں نانا پاݨی ݙیوݨ لڳا، آکھیا، نہیں پیندے، اڄاں سکینہ تسی ہے۔ آکھیا، نانا نہیں پیندے، اڄاں ساݙا ماما تسا ہے۔ اے ایویں رو جیویں ہݨ پیا روندیں۔ شہزادے آہدن، وعدہ کریندے ہیں، وعدہ کریندے ہیں، جے تک توں آکھسیں پاݨی ݙیکھسوں نہیں۔ مجلس سوہݨی ہو ڳئی۔ ایندا ناں ہے مجلس حسین۔ سݨݨ دا ایویں حق بݨدا ہے جیویں سݨدے بیٹھے ہو۔ روحانیت ہے، جتھاں ایݙا گریا ہوئے تاں دعا منگنا۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، تہاݙے واسطے دعا منگݨی ہے۔ مجلس دا واسطہ ہی آمین آکھیں۔ دعا منگی کر، کݙاں پتراں دے سامݨے ماء ہتھ نہ ٻدھے۔ ہݨ میݙی سئیݨ ایویں ہتھ چا ٻدھن، میݙی ہر چہرے تے نگاہ ہے، ہک اشارہ کرݨے۔ جیڑھا آہدے مجلس اچ وینداں میکوں رووݨ نہیں آندا۔ پتر آہدن، اماں ہتھ نہ ٻدھ، حکم کر، آخری کیڑھا حکم ہے؟ پتراں کوں جھولی اچ ولہا کے آہدی ہے، ݙیہدے کھڑے ہو، ہݨ تک جیڑھا میدان ڳیا ہے، لاہندے ویلے تہاݙے مامے کوں سݙیندا رہیا ہے۔ میݙی سئیݨ ہتھ چا ٻدھین، ہن۔ پتراں دو ݙیکھ کے آہدی ہے، وعدہ کرو تساں جتھاں لہوائے چپ کر کے سم پوائے۔ او میکوں تکلیف نہ ݙیوائے، اوکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ آہدی ہے جتھاں لہوائے، ماء دی جھولی سمجھ کے سم پوائے۔ شہزادے آہدن تعمیل ہوسی۔ ہݨ شہادت دی ہک سطر، دعا ݙے کے ٹوریس۔ چھوٹیاں چھوٹیاں تلواراں ہتھیں ݙے چھوڑیاں۔ ساک کڈھ گھدئی، مصائب دی مجلس پڑھݨی وی ہݨ۔ میدان اچ آئن، رجتک ہی پڑھݨ۔ 150 بندہ انہاں دی سواری سنباں تلے فنار کیتے۔ اکبر دی جاگیر دے ٻنے توں پئے گزردے ہن۔ چھوٹا وݙے دو ݙیکھ کے آہدا، کیڑھی جاہ ہے؟ وݙا آہدا، ٻنا مکدا پیا ہے۔ چھوٹا آہدا، میݙا سلام ہووی، میں لہندا پیاں۔ میکوں ممبر دی قسم ہے، ایݙا سوکھا نہیں لتھا۔ عمر ابن سعد نیزے تے ایویں چائے جیویں سوئی تے پھل آندا ہے۔ انوں بھݨیجا لتھا ہے، انوں ماما اٹھائے۔ بھیݨ آہدی ہے، کیا بݨیے؟ سید آہدا ہے، تیݙی نسل مک ڳئی۔ بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی ہے، اڳے لاشاں چا چا، ہائے او تھک پیا ہیں، ہݨ پتر میݙے توں چا نہیں جیویں لہہ پئے ہن۔ تھوڑا کرسی کوں دور ہٹا۔ آوݨا چاہندے ہو تاں آ ونڄو۔ بھائی وسیم عباس، آ سڳدے ہو تساں۔ میکوں اعتراض نہیں، ممبر گواہ، آ سڳدے ہو۔ عزادار بھرا ہے، ممبر گواہ ہے، میں تے اتھاں ہی آ کے ٻیٹھاں۔ ذاکراں دی اے جاہ ہے، اتھاں ٻاہوݨ فخر محسوس کرینداں۔ ہر ذاکر، ذاکر بعد اچ ہوندے، عزادار پہلے ہوندے۔ نپݨا بھرا آ ڳیا ہے تے میں ٹائم ہی زیادہ پڑھی کھڑاں۔ ہک ماتم آلا ویݨ جیڑھا بھراواں دے طرفوں حکم ہے، دیواراں ہل ونڄن۔ بھرا ویندا ہے، تیݙا پتھر دا دل ہے، توں کنڈ کر۔ بھرا ویندا ہے، بھیݨ اڳوں ول آندی ہے، آہدی ہے، میکوں ݙسا، تیں چوکھا جیوݨا ہے؟ حسین میݙے کول کھڑ، میں تیکوں رڄ کے ݙیہدی رہواں۔ بھیݨ دا سر چم کے آہدا ہے، ہݨ روک نہیں رستہ بھیݨ میݙی۔ او چا ویر دا قرض لہاویں ہا، او تیݙے اکبر کوں میں چایا ہا، او میݙے عون کوں نال چواویں۔ ݙو ویݨ ہن۔ بھائی اوندے ݙکھ پیا پڑھدا جاندا، ادھ توں ودھ حصے۔ ݙو ویݨ ہن۔ اڄ جیڑھے ہی زوار ونڄے، یقیناً ڈھیر زوار ٻیٹھے ہوسو، جیڑھے نوھے ڳئے مولا گھن ونڄے۔ اڄ ویرݨ جیڑھا ونڄے، شہزادے عون دی قبر تے، زوار کربلا توں بساں تے ویندن، بھاویں بساں تے ویندن، ادھ گھنٹہ لڳدا ہے، حسین ٹردا ڳیا ہے۔ اٹھدا ٻہندا بھݨیجے دی لاش تے پہنچے، میݙی ہر چہرے تے نگاہ، سر جھولی چ پاتیس، اپݨی عبا نال دھوڑ پونجھی اس۔ سید آہدے کوئی وصیت؟ شہزادہ آہدے اماں کوں سلام ݙیویں، ہک پیغام ݙیویں۔ سید آہدے کیڑھا؟ رناں آہدے ماما اماں کوں آکھیں وݙا پتر پیا آہدئی، تیݙے پتر دے شہر اچ نئیں سمدے، او توݨے اتنی منت تاں لیسی چا، ساکوں صدقہ سمجھ کے اکبر دا، او ماں کھیر دا حق بخشیس، او بے وارثاں وانگوں آئے ماں۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ ہک ٻیا ویݨ ہی بچدے۔ ہک ٻیا ویݨ ہی بچدے۔ اتھاں نہ پڑھا، دل اچ حسرت رہ ویسی۔ تساں جو ایݙی سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو، میکوں ذکر دی قسم، کہیں عرصے دے وچ کہیں جھا تے پڑھا ہے، ایں ویݨ تے بڑا گریا ہویا ہے، پتہ نہیں تساں کیویں سݨسو۔ حسین وݙے کوں سمائے، چھوٹے کوں ایں انداز نال چائے، خیمہ چ ولے، بھیݨ در تے کھڑی ہئی۔ حسین آہدے، ٻچڑاں دی مکاݨ جھل۔ بی بی آہدی ہے، بھیجی جوڑی ہئی، ہک چائے ٻیا کتھاں سمائے۔ ہݨ سر تے ہتھ رکھے، حسین مٹی تے جھݨے۔ بھیݨ دو ݙیکھ کے آہدا ہے، او جیڑھا چاوݨ دے قابل ہائی، اوکوں چا کے ہاں نال لا۔ او میݙے آوݨ تے گھوڑے بھڄ ڳئے ہن، اوکوں توں ہمشیر۔ مالک عبادت۔ سامعین۔